بلوچستان ٹی وی ءِ عزت مندیں چاروکاں سلام و درود۔ مئے مروچیگیں مہمان خان کلات واجہ خان سلیمان داؤد انت۔ خان کلات معرفی کنگ نہ لوٹیت، چیا کہ بلوچ مہلوک پہ شری واجہ ءَ زانت، بلے چنت گال مارا گوشگی انت۔ واجہ خان سلیمان داؤد شہ سیمی خان بلوچان انت، چہ وہدی کہ بلوچستان زیر سلطہ انت۔ خان پیروک عبداللہ خان ءَ تمامیں بلوچستان چہ بندر عباس تا کراچی ہور کت۔ عبداللہ خان ءِ پشکپتگیں کار نصیر خان نوری ءَ دست گپت و سوبین کتنت۔ پٹ و پول کنوکانی گوشگ ءِ مطابق ءَ نصیر خان نوری ءِ حکومت ماں وتی وہد ءَ یک ماڈرن حکومتی ات و نصیر خان ءَ 45 سال حکومت کت۔ مروچی مئے گپ بلوچستان ءِ تاریخ نہ انت، بلے مہراب خان ءِ شہید کنگ ءَ رند بلوچستان بہر بیت۔ مروچی بلوچستان ماں ایران، پاکستان و افغانستان بہر انت، بلے بلوچ وتی ڈیھ و سرزمین ءِ بہر و چنڈ ءَ نہ مننت۔ واجہ خان سلیمان داؤد ءَ ماں 21 سپتمبر 2006 یک مزنیں و تاریخی جرگہ یے شہ بلوچستان ءِ پارٹیاں، بلوچستان ءِ کماش و قبائلی سروک ءُ معتبر و ورنایاں برجاہ داشت۔ اے جرگہ چہ صباح 10 تا شپ ءِ 10 گپ و فیصلہ کت۔ خان کلات واجہ سلیمان داؤد باز وش اتکے۔ وش بات۔ ما وتی سوال ءَ چہ خان صاحب شروع کنیں۔ خان صاحب، شما مارا بگوشیت کہ جرگہ ءِ لوٹگ ءِ سبب چی اتنت؟ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ واجہ، ما باز وش بوتن کہ مرچی کہ است بلوچان یک ٹی وی ہم ہست کہ مردم وتی زبان ءِ تہا و وتی نام ءِ ٹی وی ءَ انٹرویو ءَ دئیگ ءَ۔ ما شمارا باز اے خبر ءِ سرا مبارک دئین کہ شما باز محنت کرتت و شما پہ وتا اے ٹی وی چینل ءِ حساب ءَ چیزے وخت درگیتکت۔ شمئی سوال ءِ نون جواب ءِ نیمگ ءَ من کائین کہ بلوچستان ءِ حالات 2001 ءَ چہ تبدیل بیان شتنت و 2006 ءِ اوائل ءَ چہ حالات باز خراب بوتنت و نتیجہ ہمے رسیت کہ مئی یک کماشیں نوابے، پیریں اسپیدریشے کوہ ءَ شہید کنگ بوت۔ اے اولی وار نیست ات کہ بلوچانی سرا چونیں استعمار بئیگ ءَ ات۔ اے پنچمی وار ات کہ بلوچانی سرزمین ءِ سرا فوجی آپریشن بئیگ ءَ ات۔ اوٹ ءَ چہ مزنیں مسئلہ کہ پاد آتک ات اے دوران ءَ، اے 2001 ءَ چہ بہ بعد کہ حکومت پاکستان ہچ ڈول ءَ بلوچ ءِ حق ءِ زمین ءَ و حق ءِ وسائل ءَ نہ منگا ات۔ و ایشی سرا باز گپ و تران ہم بوت آیان گون، مگر آ ہچ نتیجہ ء درکایگ نہ کرت آیا چہ۔ آخر مئے نتیجہ اے بوت کہ نواب اکبر خان ء شہید کنگ بوت، پرچے آئی یک ایگریمنٹ ات گوں حکومت پاکستان ء کہ 1952 ء چہ چسوئی ء گیس در کپگ ء ات و اے مسئلہ چہ سوئی ء بالا ات۔ نواب صاحب ء شہادت ء چہ رند من اے محسوس کرتن کہ اے پرچے کہ منی وخت ء بوتگ ات کہ اے قوم منی سرا یک ذمہ واری یے گیتگ ات و منا آ ذمہ واری ء چون پورا کنگی ات کہ منی پیرین گوشتگ انت کہ ہر وختے کہ چونیں مسئلہ ء کئیت، گڑا بلوچ ء گوانک ء بجن یا توار ء بجن۔ تو ما اے توار ء بلوچ ء جتن تاکہ آیانی سردارانی، سپیدریشانی، معتبرانی اے سرزمین ء سرا کہ نیشنلزم ء کہ سیاست کنوک ورنا و پیرین سیاستدان کلان ما دعوت داتاں اے جرگہ ء تہا۔ و ایشی مقصد صرف اے ات کہ آیانی رایگ ء بگریں کہ بلوچ چے لوٹیت، اے سبب ء ما اے جرگہ ء لوٹت۔ جی، شما مارا بگوشیت کہ جرگہ ء چے فیصلہ دات؟ جرگہ اول خو ایشی کمیں من تاریخ ء تہا بروین کہ چونیں جرگہ مزنیں 1876 ء مئے بن پیرک خان خداداد خان لوٹتگ و آیا چہ رند اے ڈولیں نہ مئی سرا مصیبت آتگ اتنت و نہ چونیں واقعہ بوتگ اتنت۔ تو من ہمے حساب ء اے جرگہ ء لوٹتو تاکہ من ایشان گون مشورہ بکنین و آ مشورہ ء اے وتی صوب ء 10 بجگ ء چہ تا بہ شپ ء 10 بجگ ء ہر مردم وتی اسٹیج ء سرا وتی اظہار خیال کرتن، وتی قومانی نمائندگیان کرتن و بلوچ قوم ء کہ است توار بوتنت، چاہے آ سیاستدان اتنت، چاہے آ ورنا اتنت، چاہے آ سپیدریش اتنت، چاہے آ سردار اتنت۔ و آخیر ء یک فیصلگے کل سردار کرتنت کہ ما وتی اے، پرچے کہ مئی حیثیت گوں پاکستان ء برابریں حیثیت انت، ما اے صوبہ ء نیستن، ما و پاکستان برابر انت، چونکہ پاکستان پاکستان انت، ما بلوچستان انت۔ ما یک ایگریمنٹے آیا گون کرتگ اتن، یک دستاویزے مئی پاکستان ء گون است کہ آئی مطابق ء ما و آئی حیثیت برابر ات، برابری حیثیت ات۔ مگہ 48 ء تہا کہ است حالات بدل بوتنت و انچون مئی تاریخ ہمیشی گواہ انت کہ پاکستان دگہ سئے ریاست جوڑ کرت و بلوچستان ء سئے جاگہ بار کرت، چار جاگہ بار کرت۔